یعلیٰ بن مرہ ثقفی رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، آپ فرمیندن، حضرت بلال عشاء دی اذان پڑھی ہے، میں اذان دی آواز سݨ تے مسجد دے اندر آیاں۔ صحابہ دی عادت کریمہ ہا، صحابہ اذان سݨن ہا، گھروں وضو کرن ہا، وضو کر کے ذوق در ذوق مسجد ول آون ہا۔ یعلیٰ بن مرہ فرمیندے، میں وضو کیتے، میں وضو کر کے مسجد دے اندر آیاں، میں ایویں قدم ٹکائے، میں نظر اٹھائی ہے، میݙی نظر سدھی رخ مصطفیٰ تے ونڄ پئی۔ حضور ٻیٹھے۔ آپ فرمائن، نبی دے چہرے والضحیٰ تے میݙی نظر ڳئی ہے۔ یعلیٰ بن مرہ فرمیندے، میں ݙٹھے، میݙی دلڑی ݙیکھ تے ٹھر ڳئی ہے۔ آہدے سینہ میݙا باغ بہار تھی ڳئے، میݙا سینہ منور تھی ڳئے۔ حضور ٻیٹھن تے یعلیٰ بن مرہ فرمیندے، میں اپݨے آپ کوں سوال کیتے، میں کہ یعلیٰ بن مرہ ݙسا، اڄ حضور کیݙے سوہݨے ٻیٹھے لڳدن۔ آپ فرمائن، عقل ٻولی، ݙاڈھے سوہݨے ہن، ݙاڈھے سوہݨے ہن، ݙاڈھے سوہݨے ہن، لیکن مفتی عشق الاݨا، یعلیٰ بن مرہ چھوڑ ساریاں ڳالھیں، مکدی مکا، ایں کیوں نی آہدا دنیا جہان دا حسن و جمال ہک ٻنے، محبوب دی زلف دا ہک ہک وال ہک ٻنے۔ حضور دی زلف دا ہک ہک وال ہک ٻنے۔ غور کریسو۔ تے یعلیٰ بن مرہ فرمیندے، عقل ہک پاسوں عقل ہئی، ٻئے پاسوں عشق ہا۔ علامہ ناصر صاحب عاشقی آہدے، جݙاں حضور دی عظمت دی ڳالھ آوے، ول عقل دا دامن چھوڑݨا پووے، چھوڑ ݙیویں، عشق دا دامن نہ چھوڑیں۔ عاشق قلم چا تے بیان کریندے، عاشق فرمیندے، عقل دیتی رہی تجھ کو دھوکا سدا، عقل دیتی رہی تجھ کو دھوکا سدا، عشق تھا جس نے منزل پہ پہنچا دیا، عشق تھا جس نے منزل پہ پہنچا دیا، عقل دیتی رہی تجھ کو دھوکا سدا۔ بہرحال، او نبی علیہ السلام دے پیارے غلامو، غور فرماؤ، یعلیٰ بن مرہ ثقفی رضی اللہ تعالیٰ عنہ فرمینن، میں آ تے کھڑ ڳیاں، حضور اکرم علیہ السلام مصلیٰ امامت تے جلوہ افروز ہن۔ یعلیٰ بن مرہ فرمین، بلال پاک تکبیر آکھی ہے، امام الانبیاء امامت کرائی ہے، حضور نماز پڑھائی ہے، نبی نظر جݙاں نماز پڑھائی ہے۔ یعلیٰ بن مرہ فرمیندے، حضور نماز عشاء دے اندر آپ نے قرآن دی تلاوت فرمائی ہے، ساݙی دلڑی سݨ تے ٹھر ڳئی۔ یعلیٰ بن مرہ، ݙیکھو ڳالھ سݨو، حق بݨدے اساں حضور دے غلام ہیں، عاشق آہدے، کملی والے دے، کملی والے دے، اوئے دربار دی ڳل کریے، کملی والے دے دربار دی ڳل کریے، بݨ ڄائے ڳل ساݙی سرکار دی ڳل کریے۔ اوئے بݨ جائے ڳل ساݙی، سرکار دی ڳل کریے۔ اچھا، جیندا عقیدہ، جیندا ایمان ہے، جیڑھا چاہندے ݙینہہ قیامت تے میری زبان تے حضور دا ذکر ہووے، زبان دے تالے، ہاں، اگر تہاکوں کہیں گھروں روک چھوڑے تاں میں تہاݙی قسم نہیں تروڑیندا۔ اگر کوئی بندہ گھروں وعدہ کر ݙیا ہے، گھر والی نال، ذال نال، جو بھئی میں ویساں مولوی صاحب دے سامݨے، الیسیں کائنا، ٻولیسیں کائنا، تہاکوں چھوٹ ہے، تساں بھاویں نہ ٻولو، چونکہ وݙا پیر تاں گھر دا ہے نا سائیں۔ ایویں نا سائیں، وݙا پیر تاں گھر دا ہے نا۔ کوئی قبلہ کاظمی صاحب دا مرید ہے، کوئی وݙے کاظمی سئیں دا مرید ہے، کوئی چھوٹے کاظمی سئیں دا مرید ہے، کوئی حافظ جمال اللہ دا مرید ہے، کوئی موسیٰ پاک شہید دا مرید ہے، کوئی قبلہ عالم نور محمد مہاروی دا مرید ہے۔ ہک بندہ ٻیٹھے، میں کہ توں کہندے کہ میں رن مرید ہاں۔ میں کہ چل سوہݨی ڳالھ ہے، توں وی آخر چلو کہیں دا ہے نا، وہ تیرا ہی پیر تاں ہے نا کوئی۔ تے چلو جیڑھے پیراں فقیراں دے منݨ والے وے، تے حضور دا ذکر ہے۔ او کملی والے دے، کملی والے دے دربار دی ڳل کریے، کملی والے دے دربار دی ڳل کریے، بݨ جائے، بݨ جائے ڳل ساݙی، سرکار دی ڳل کریے۔ اوئے بݨ جائے ڳل ساݙی، سرکار دی ڳل کر۔ بہرحال، یعلیٰ بن مرہ ثقفی رضی اللہ تعالیٰ عنہ فرمینن، آپ فرمینن، حضور امامت کریے، نماز پڑھائیے، نبی دے نال سلام ولائے، میرے پاک نبی میں ول اشارہ فرمائے، حضور اشارہ کیتے، فرمائے، یعلیٰ بن مرہ، تعال، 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 عربی دا لفظ ہے۔ حضور فرمائے، ارے آ، جلدی آ، میرے قریب آ۔ آپ فرمائن، میں اٹھی تے حضور دے قریب آیا۔ کتنا قریب آیا؟ صحابہ پچھا، کتنا قریب؟ یعلیٰ بن مرہ فرمیندے، میں اتنا قریب آیا، میرے کن حضور دے لبہائے مبارک دے نال لڳن۔ اتنا قریب تھیاں، نبی پاک ہولے ہولے فرمائے، یعلیٰ بن مرہ، بقیہ نماز توں بعد گھر نہ ونڄیں، اتھائیں ٻاہیں، میں محمد دی ڳالھ سݨ کے ونڄیں۔ فرمایا، میری ڳالھ سݨ کے ونڄیں، میری گفتگو، غور کرو، فرمایا، میری ڳالھ سݨ کے ونڄیں۔ یعلیٰ بن مرہ فرمائن، نماز پڑھیج ڳئی ہے، بقیہ نماز پڑھدے صحابہ اپݨے اپݨے گھراں دو لڳے ڳئے۔ مسجد دے اندر میں ٻیٹھا، یا حضور دا ٻانہا بلال ٻیٹھا ہا، یا خود کملی والا لجپال ٻیٹھا ہا۔ یعلیٰ بن مرہ فرمیندے، حضور ایویں اٹھی تے ٹر پن، میں پاک نبی دے نال اٹھی تے ٹر پیاں۔ حضور ایویں میرے انگلی وچ انگلی پھسائن، ایویں پنجہ چا پائے نبی نال لا کے ٹر پن۔ میں عرض کیتی، آقا حکم فرماؤ۔ نبی اکرم علیہ السلام فرمایا، یعلیٰ بن مرہ، کل میں مدینے توں ٻاہر ونڄݨے، کل میں سفر دا ارادہ کیتی کھڑا، کل میں سفر تے ونڄݨے، اور کل میں نبی ارادہ فرمائے سفر دے نال تیکوں گھن ونڄاں۔ اے یعلیٰ بن مرہ، سویر دی نماز پڑھݨ آویں، تیاری کر کے آویں، جو کل میں نبی نماز توں بعد سفر دی ابتدا کرنی ہے۔ میں مدینے توں ٻاہر ونڄݨے، سفر دے نال تیکوں گھن ونڄݨے۔ یعلیٰ بن مرہ فرمیندے، میں گھر لڳا ڳیا، رات the time ہئی، ہر بندے کوں نندر ہئی، ہر بندہ ستا پیا ہا۔ آہدے میرے گھر دے جی سم ڳئے ہن، لیکن میری اکھ اچ نندر نہیں آندی۔ اے قبلہ، نندر کیویں آوے ہا؟ کل سویرے مدینے دے تاجدار دے نال سفر جو کرݨا ہا، قبلہ حضور دے نال سفر کرݨا ہا، نبی دی رڄ رڄ زیارت نصیب تھیوݨی ہئی، تے پاک محمد دے اتے رڄ رڄ تے کثرت نال درود و سلام پڑھݨ دا رب موقع عطا کیتا۔ یعلیٰ بن مرہ فرمیندن، میں گھر آں، نندر نی آندی، بس مدینے دے تاجدار دے حجرے دو منہ کر تے ایہا رو رو تے پیا آہداں، کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ، کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ۔ آکھو تو سبحان اللہ۔ اساں اے پچھلے جیڑھا گرمیاں لنگھ ڳئے نا سی ناصر صاحب، حقیقت ہے انہاں گرمیاں اچ اتھوں گزردے ہاسے، علامہ صاحب تساں کوں یاد ہوسی، اتھوں چنگی تاں لتری ہے، پراݨی جیڑھی چنگی ہے نا سی، اتھوں گزردے ہاسے تے ٹی وی اتے ڈرامہ لڳیا پیا ہوندا سرائیکی فیضو ٹرانسپورٹ۔ حقیقت ٻیا پتہ نہیں کوئی ککڑ والا ہوئی، یعنی کوئی اس قسم دے، تے رش او ہئی ماندا نہ ہا، ٻاہروں ٹی وی دے روڈ دے اتے رش نہ ماندا ہا۔ سیاݨا بݨ میرا پتر، آرام کر ٻہو۔ اچھا، رش نہ ماندا ہا، میں حیران بھئی یار عجیب لوگ ہن۔ ݙیکھو ڈرامے اتے اتنا لوگ، رات دا وقت ہے، اندھیری رات ہے، نہ روٹی دا پتہ ہے، نہ پاݨی دا پتہ ہے، کہیں نہ ٻالاں دا پتہ ہے، اتنا ہجوم۔ تے خدا دی قسم ہے، ذکر مصطفیٰ دی محفل ہووے، چند بندے تے اوہی بے دلے تھی تے ٻہہ تے ایویں مجبوراً سݨن، لیکن یاد رکھ، اگر دل نال سݨدا ٻیٹھیں، ول مبارک ای، بزرگ ایں تاں مبارک ای، جوان ایں تاں مبارک ای۔ اڄ ذکر مصطفیٰ اچ توں ٹر تے آیا ٻیٹھیں، جݙاں دنیا توں مر تے قبر اچ ویسیں، تیݙی میت قبر اچ بعد اچ ویسی، جیندا ذکر ٻیٹھا سݨنے، ذکر اللہ محمد پہلے ڳیا ٻیٹھا ہوسی۔ اے حضور دا قبر دے ساتھی ہن، حضور دا او وفادار نبی ہن، او دلدار تے غمخوار نبی ہن۔ جݙاں قبلہ پیو چھوڑ ونڄݨے، ماء چھوڑ ݙیوݨے، بھرا چھوڑ ویسن، سنگتی یار چھوڑ ویسن۔ تے اتھے محمد بوٹا پنجابی زبان دا شاعر تھی گزرے۔ اوں خوب آکھے، آہدے جیڑھے کہندے سی مراں گے نال تیرے، او جیڑھے کہندے سی مراں گے نال تیرے، اڄ انہاں وی بازیاں ہاریاں نے۔ جیڑھے ترسدے سن دید نوں دنے راتیں، اڄ انہاں وی باریاں ماریاں نے۔ وچ باغ دے خزاں نے جد وال کھولے، پنچھی اݙ ڳئے مار اݙاریاں نے۔ محمد بوٹیا، او جھوٹا اے جڳ سارا، پر کملی والے دیاں سچیاں یاریاں نے۔ بہرحال نبی کریم علیہ السلام دے پیارے غلام یعلیٰ بن مرہ ثقفی رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، سویر the time تھی ڳئے، میں اٹھی تے مسجد دے اندر آیا، کریم آقا علیہ الصلوٰۃ والسلام صبح دی نماز پڑھائی ہے۔ آکھو سبحان اللہ۔ حضور صبح دی نماز پڑھائی ہے، لجپال نبی جماعت کرائی ہے۔ حضور نماز پڑھائی ہے، نماز توں بعد میرے پاک نبی مسجد دے وچوں سفر دی ابتدا فرمائی ہے۔ سفر شروع کیتے نے مسجد وچوں۔ تے یعلیٰ بن مرہ فرمیندے، سفر دے اندر میں پچھوں ہم، حضور اڳوں اڳوں خرامیں خرامیں ٹردے آنن۔ میں پاک نبی دے قدماں تے قدم رکھیندا آناں تے چلدا آناں، درود و سلام وی پڑھدا آناں۔ یعلیٰ بن مرہ فرمیندے، ترے معجزے نبی دے میں اپݨی اکھیں نال ݙٹھن تے اوہے بیان کروں چا تے ڳالھ مکاؤں۔ آپ فرمیندن، پہلا معجزہ میں ݙٹھے، حضور اکرم علیہ الصلوٰۃ والسلام اور میں آپ دے نال ٹردے ویندے آئے۔ یعلیٰ بن مرہ فرمیندے، سامݨے میکوں اٹھاں دی قطار نظر آئی ہے۔ اٹھ قطار در قطار پئے ویندے ہن۔ انہاں اٹھاں دے اندر ہک اٹھ میکوں ایجھا نظر آئے، کہیں ویلے اڳاں تھیندا ہا، کہیں ویلے پچھاں تھیندا ہا، کہیں ویلے سڄے، کہیں ویلے کھٻے۔ آخر کار اوں اٹھ اپݨی رسی ترڑوائی ہے، دھرک میرے پاک محمد ول چا لائی۔ حضور ول اوں دوڑنا شروع کیتے، پاک نبی ول دوڑدا آندے۔ یعلیٰ بن مرہ فرمیندے، میں دل اچ ارادہ کیتے، میں کہ کوئی وٹا چاواں، روڑا چاواں، پتھر چاواں، لکڑ چاواں، ایں اٹھ کوں ماراں، متاں میرے سوہݨے نبی کوں تکلیف نہ ݙے۔ غور کرو، متاں میرے سوہݨے نبی کوں تکلیف پہنچاوے۔ یعلیٰ بن مرہ فرمیندے، اڄݨ میں دل اچ ارادہ کیتے، دل دیاں خبراں ݙیوݨ والے نبی میں ول اشارہ کیتے۔ حضور نے میں ول اشارہ کیتے۔ میرے پاک نبی کریم علیہ السلام فرمائے، یعلیٰ بن مرہ کیا پیا کریندیں؟ آقا اٹھ پیا آندے، متاں حملہ کرے، تکلیف ݙیوے۔ میرے نبی مسکرا تے فرمائے، یعلیٰ بن مرہ، پتھر رکھ چا، روڑا رکھ چا، لکڑ رکھ، آقا متاں تکلیف ݙیوے۔ میرے نبی فرمائے، اے تکلیف ݙیوݨ نہیں پیا آندا، اے تاں میں محمد کوں اپݨے ݙکھ سݨاوݨ پیا آندے۔ فرمایا، اے میکوں ݙکھ سݨاوݨ پیا آندے، اے میکوں اپݨی تکلیف سݨاوݨ پیا آندے۔ پتہ لڳیا اے نبی او عظمت والا نبی ہے، اے او نبی ہے جو روندے رہاوݨ والا، اجڑے وساوݨ والا، روندے رہاوݨ والا، اجڑے وساوݨ والا، دشمن جو در تے آوے، چادراں وچھاوݨ والا۔ اچا چا آکھو سبحان اللہ۔ ڳالھ سݨو تساں سارے بندے ہک پاسے، میں کلا بندہ ہک پاسے، میں تہاݙے کولوں زیادہ تھکیا وداں۔ ہک تاں شوگر دی تکلیف، مریض بندہ، ݙوجھی معدے دی تکلیف ہے، تریجھا جناب والا میں شہر سلطان دے نال مسو شاہ، اڄ ݙینہہ دا جلسہ ہا، پچھو علامہ صاحب نال ہن، ڈرائیور سارا نال ہے، مسو شاہ جلسہ کیتے، تقریر کیتی ہے، اور جلے میں تقریر شروع کیتی ہے، طوفانی اندھاری شروع تھی ڳئی۔ طوفانی اندھاری شروع تھی ڳئی ہے۔ میں تقریر بند کیتی تے اوہی بند تھی ڳئی۔ میں تقریر، میرے بعد ول مفتی محسن فیضی صاحب، علامہ منظور احمد فیض صاحب دے ٻال صاحبزادے، انہیں دا خطاب ہے۔ میرے توں پہلے جناب والا علامہ نور بخش صاحب سعیدی ہن، اتھوں دے بہت وݙے عالم، مدرس عالم، انہیں خطاب، انہیں توں پہلے علامہ نذیر احمد قریشی صاحب خطاب کیتے۔ بس ول آخر وچ میݙا خطاب، میرے بعد علامہ محسن فیضی صاحب دا بیان آئی۔ تاں میں عرض کرݨ دا مقصد اے، تھکاوٹ میکوں اے، تھکیا میں وداں، پندھ میں کیتی وداں، تقریراں میں کیتی وداں۔ تساں تاں ماشاءاللہ ݙینہہ کوں ستے ہوسو تے ہݨ ستے پئے۔ ہک دل دا تے تہاکوں ایویں تھپ تے سماواں چا تے لوری چا ݙیواں، تساں سم ونڄو۔ لیکن کیا کراں بھائی نذیر صاحب، اے نبی دا میلاد منائی کھڑے، اپݨے گھر وچ جشن منائی کھڑے، چراغاں لائی کھڑے، خدا دی قسم اتھائیں ٻہہ تے میلاد آلے محمد کوں منائی کھڑے۔ میں دا جیویں ملک نذیر نبی کوں منائی کھڑے، خدا کوں منائی کھڑے، تساں نبی دے غلام ایویں اتھائیں ٻہہ تے میلاد آلے نبی دا ذکر ایویں سݨ جو مدینے چ نبی خوش تھی ونڄے، عرش دے خدا خوش تھی ونڄے۔ تے خوش کیویں تھیسن؟ جے تساں ایویں چپ کر تے چنݨ پیر دے ڈھوڈھے بݨ تے ٻیٹھے رہیو تاں ایندا نبی دے غلام بݨ تے ٻہو، حضور دے دیوانے بݨ تے ٻہو۔ اچا تک سبحان اللہ۔ بہرحال نبی علیہ السلام دے پیارے غلام یعلیٰ بن مرہ فرمیندن، میں ݙٹھے اٹھ قطار در قطار تے ہک اٹھ بھڄدا ہویا آئے۔ نبی اکرم علیہ السلام فرمائے، آوݨ ݙے، اے میکوں ݙکھ سݨاوݨ پیا آندے۔ قبلہ اٹھ قریب آئے، یعلیٰ بن مرہ آہدے میں عرض کیتی، آقا، اٹھ تہاکوں ݙکھ سݨیسی؟ میرے نبی فرمایا، ہا ہاں، ایں میکوں ݙکھ سݨاوݨے۔ آقا، اے جانور ہے، تساں اللہ دے رسول ہو۔ فرمایا، میں اللہ دا رسول ہاں، میں جانوراں دی ٻولی سمجھدا۔ فرمایا، میں انساناں دی ٻولی سمجھدا، جانوراں دی ٻولی سمجھدا، میں درختاں دی ٻولی سمجھدا، میں پہاڑاں دے پتھراں دی ٻولی سمجھدا، میں فرشتیاں دی ٻولی سمجھدا، میں جناں دی ٻولی سمجھدا۔ میرے نبی فرمائے، میں عربیاں دی سمجھدا تے عجمیاں دی سمجھدا، میں ہندی، سندھی، بلوچی، افغانی، پٹھانی، سرائیکی، ہر زبان میں محمد ساریں دی زبان سمجھدا وی ہاں۔ خدا میکوں طاقت ݙتی ہے، خدا میکوں علم ݙتے، اللہ دی عطا دے نال سب کجھ میں سݨدا وی ہاں تے میں انہاں کوں انہاں دی ٻولی وچ جواب ارشاد فرمینا۔ اوں اٹھ آ تے قبلہ عرض کیتی، آقا، میرا مالک میرے نال ظلم کریندے، میکوں چارہ خوراک کم ݙیندے، میرے تے وزن زیادہ پیندے، یا میکوں آزاد کرواؤ یا ول میرے مالک کوں سمجھاؤ۔ تھوڑی دیر گزری، اوندا مالک آئے، میرے نبی فرمائے، ویچݨا ہووی تاں ویچ، میں محمد خریدݨ واسطے تیار ہاں۔ اوں آکھیا، آقا، میری روزی دا ذریعہ ہے۔ میرے نبی فرمائے، ول وعدہ کر، اڄ توں بعد ایندے تے ظلم نہ کریسیں۔ آہدے، سوہݨا، میں وعدہ کرینا، اڄ توں بعد ظلم نہ کریساں۔ میرے نبی اٹھ کوں فرمائے، سݨا، توں راضی ہیں؟ اوں سر مارے، آہدے، سوہݨا، تیرا کرم۔ آہدے، کریما تیرا کرم، کریما تیرا کرم، رحیما تیری رحمت۔ محبوبا، جیویں تیکوں اللہ رحمت للعالمین بݨائے، توں کلا انساناں واسطے رحمت للعالمین نہیں بݨ تے آیا، اساں جانوراں واسطے وی رحمت للعالمین بݨ تے آئے۔ میرے نبی فرمائے، ول ونڄ اپݨے مالک دے نال۔ حضور اشارہ فرمائے تے اٹھ لڳا ڳئے۔ نبی دے غلامو، میرے غور فرماؤ، میرے نبی فرمائے، یعلیٰ بن مرہ، میں جیویں تہاݙا نبی ہاں، میں حیواناں دا نبی ہاں، میں جانوراں دا نبی ہاں، میں چرند دا نبی ہاں، میں شجر دا نبی ہاں، میں پرند دا نبی ہاں۔ میرے نبی فرمائے، میں نوری ناری فوقی تختی عرشی فرشی ساری مخلوق دا نبی ہاں۔ میرے نبی فرمائے، یعلیٰ بن مرہ، سچی پچھیں تاں میں آدم توں لا کے عیسیٰ روح اللہ تک سارے نبیاں دا نبی ہاں۔ فرمایا، میں سارے رسولاں دا نبی ہاں، سارے پیغمبراں دا نبی ہاں۔ فرمایا، خدا دی خدائی دا نبی ہاں۔ جے تک خدا دی خدائی ہے، اوں جا تک میں مدینے والے مصطفیٰ دی مصطفائی ہے۔ فرمایا، جتھوں تک دا او رب ہے، اتھوں تک دا میں محمد ہاں۔ جے تک اوندی ربوبیت ہے، اوں جا تک میں محبوب دی نبوت۔ تاں نبی علیہ السلام دے پیارے غلامو، اوں اٹھ اپݨی زبان وچ فریاد کیتی، میرے نبی اوندی زبان وچ اونکوں جواب ہی عطا فرمائے۔ تاں پتہ لڳیا آقا جی دے بوہے تے غلاماں دیاں ٹولیاں، آقا جی دے بوہے تے غلاماں دیاں ٹولیاں، آقا جی دے بوہے تے غلاماں دیاں ٹولیاں، ہک سݨن والا اے ہزاراں دیاں ٻولیاں، ہک سݨن والا اے ہزاراں دیاں ٻولیاں، ہک سݨن والا اے ہزاراں دیاں۔ اچھا، جیڑھا میرے نال اچا مل کے پڑھسی ٻیٹھا، نبی دا نعت خواں بݨ ویسی، میں دعا منگساں، شالا کرسی، ہیں سال مدینے the ticket لڳ ویسی۔ ہݨ جیڑھا ہولے پڑھسی، اڳلے سال لڳسی۔ جیڑھا ہݨ تک نہیں پڑھیا، شالا کرے ونڄو، تہاکوں دعا ہے، بد دعا نہیں ݙیندا، شالا تہاݙا ہی ٹکٹ لڳسی، لڳسی پشاور وچ۔ تہاکوں پتہ تاں لڳے مدینے پاک ویندے، اچا چا آکھ سبحان اللہ۔ نبی دے غلام وے، شمع رسالت دے پروانے وے۔ علامہ قبلہ قاری ناصر صاحب قبلہ غور فرماؤ، یعلیٰ بن مرہ فرمیندن اساں اڳاں لڳے ڳئے ہیں، ݙوپہراں the time ہئی، نبی سئیں فرمائے جھولی وچھا میں سمنا۔ یعلیٰ بن مرہ فرمیندے میں بسترا کانا چائی ودا ہامی، بسترا کول نہ ہا، بسترا۔ اچا تاں ٻولو۔ شالا لکھ تھیوو، اچا تاں ٻولو۔ اے خدا تہاݙے رزق وچ برکت پاوے، اچا تاں ٻولو۔ بعض ݙو چار بھرا تاں ایویں ٻیٹھن لڳدے انہاں کوں رات کہیں پٹھاݨے لٹ گھدے۔ علامہ محسن صاحب ݙسیندے پن جو اساں پچھلی رات خان گڑھ جلسہ، ٻیٹھے ہوئے نا، خان گڑھ جلسہ کر تے رات کوں اساں ڳئے ہیں، آکھیا اساں پنج نند، علی پور توں پنج نند روڈ، او جیڑھا ویندے، اساں اوں پنج نند کراس کیتے، اڳوں آکھے وݙی ٹریفک رکی کھڑی ہئی۔ اساں کسی والا کہ ٹریفک رکی کھڑی ہئی، 5، 10 بندے ہن، کالے کپڑے پاتی کھڑے ہن، منہ لکائی کھڑے ہن، اڳوں جناب والا درخت کٹ تے رکھی کھڑے ہن تے گݙیاں لٹیندے کھڑے ہن۔ آہدے ساکوں پتہ لڳے، اساں کار، میں ڈرائیور کوں آکھے کچے تے لا، اوں کچے تے کار لائی اے، بھڄائی اے، تلے منڈھی آ ڳئی اے۔ آہدے بس منڈھی کوں چھکی ڳئی اے، خدا رسول دی برکت جو آئی۔ آہدے انہاں پچھوں فائر کیتے، ساکوں پتہ نہیں گولی کن ڳئی۔ آہدن پتہ کائنی گولیاں کن ڳن، ڈرائیور گݙی بھڄائی۔ اندھے تھی ڳئے، اتھائیں رک ڳئے، اساں گھر پہنچ ڳئے۔ تے نبی دے غلامو غور فرماؤ، اڄ کل لٹݨ والے وی ٻہوں آئے ودن۔ کوئی مال دے لٹیرن، کوئی ایمان دے لٹیرن۔ کوئی مال دے لٹیرے، کوئی ایمان دے لٹیرے۔ میں تاں تساں میرے نال نبی دے ثنا خواں بݨ ونڄو، ایمان دے لٹیرے کنوں بچ ویسو تے مال دے لٹیرے کنوں بچ ویسو۔ ہاں ہاں، حقیقت دے بچ ویسو، انشاءاللہ بچ ویسو۔ ݙیکھو نا، ہݨ وی تاں بچے ٻیٹھے وے نا، کیونکہ مال دے لٹیرے ٻیٹھے۔ علامہ صاحب نعت پڑھیے، تساں مینہ وسا ݙتے۔ ٻولو تاں سہی۔ تساں مینہ وسا ݙتے۔ اے جو گھر ونڄن، ہݨ سویرے جو سکوٹر چھک تے ونڄے، سکوٹر اکثر ایندا پنچر تھیا کھڑا ہوندے۔ ہاں، اے جو سکوٹر چھک تے ونڄے، میکوں استاد جی ول میکوں پنچر لوا ݙیو۔ ہک واری پنچر ݙا کے، ہک وار لوا تے، ݙوجھے وار لوا تے، تریجھے دفعہ کہ استاد جی پنچر نہ لواؤ، ہݨ ٹیوب گھنا ݙیو۔ تاں اس واسطے نبی دے غلامو، ݙیکھو، میں کہتے کتنے ٹیوباں پوریاں کریساں۔ اللہ راضی ہووے، نبی دے ثنا خوان وے، حضور دا میلاد منائی ٻیٹھے وے، جیویں بھائی نذیر نبی دا میلاد منا تے رب رسول کوں منائی ٻیٹھے، تساں وی میں ذکر سݨ تے تھر تھر تے سوہݨے کوں وی مناؤ چا تے سوہݨے رب کوں وی مناؤ چا۔ تے بس ڳالھ مکدی مکاؤں، ایہا ڳالھ ہے نبی دا غلام، او کملی والے دے دربار دی ڳل کریے، کملی والے دے دربار دی ڳل کریے، بݨ ڄائے، بݨ ڄائے، بݨ ڄائے ڳل ساݙی، سرکار دی ڳل کریے۔ اوئے بݨ ڄائے ڳل ساݙی، سرکار دی ڳل۔ ہݨ میں ول نہیں آہدا جیڑھا مدینے، جیڑھا اچا ٻولیسی اڳلے ہی سال ویسی۔ ہݨ نہیں میں آہدا، اڳے ہک جا تے میں کہ یار جیڑھا اچا آکھیسی ہی سال ویسی، جیڑھا ہولے آکھیسی اڳلے سال ویسی۔ ہک بندہ چپ کر تے ٻیٹھا رہیے، تقریر مک ڳئی۔ میں کہ یار توں نہیں ٻولیا، تیں سبحان اللہ نہیں آکھی۔ میں جو آکھے جیڑھا اچا ٻولیسی ہی سال مدینے ویسی۔ میکوں آہدے مولوی صاحب توں جو آہدا ٻیٹھا میں پیسے تیرا پیو ݙیسی۔ میں کہ مدینے توں جو آہدا ٻیٹھا پیسے۔ میں کہ اچھا ڳالھ سݨ نبی دا غلام، میں کہ وے ڳالھ سݨ، میں کہ ڳالھ سݨ، توں عقیدہ رکھ، جے مقدر دے وچ پھیر کائنی، جے مقدر دے وچ پھیر کائنی، پندھ مدینے دا ڈھیر کائنی۔ جے مقدر دے وچ پھیر کائنی، اے پندھ مدینے دا ڈھیر کائنی۔ آپے ونڄاں تاں ونڄ نہیں سڳدا، سئیں سݙاوے تاں دیر کائنی۔ آپے ونڄاں تاں ونڄ نہیں سڳدا۔ ملک نذیر صاحب، اللہ دی قسم ہے، کروڑاں ارباں پتی لوگ ہن، کروڑاں ارباں پتی لوگ ہن، پیسہ وی ہے، دولت وی ہے، مال وی ہے، لیکن محروم ہن، نہیں ونڄ سڳدے۔ سوہݨا سݙویندا جو نہیں۔ چھٻی لاوݨ والا، چھٻے تے فروٹ ویچݨ والا، جتیاں سیوݨ والا، اللہ دی قسم، نبی دے غلامو، واللہ منبر رسول تے ٻیٹھا، میرا اپݨا بھینوئی ہے، ڄاݨدن جناب والا، قاری صاحب ڄاݨدن، ساݙا بھائی عدنان بھانجا، ساݙا بیٹے اے ڄاݨدے، ساݙا بھینوئی ہے حاجی الطاف۔ خدا دی قسم ہے، چھوٹی جئی نکی جئی دکان ہے، کوئی کاروبار نہیں، کوئی مربعے نہیں، کوئی زمیناں نہیں، نکی جئی دکان چوں آپ ہݨ چوتھے مرتبہ لنگھ ڳئے، حج ہی کر رہے۔ ہݨ جناب والا پچھلے اتوار کوں اساں انہاں کوں روانہ کیتے، اڳے پوری فیملی کوں گھن ڳئے، چار دھیاں کوں گھن ڳئے، ذال کوں گھن ڳئے، ہݨ ݙو دھیاں چھوٹیاں کوں نال گھن کے تے ذال کوں اتھے آپ ہی ڳئے۔ میں آکھے قبلہ، پیسے دا کمال نہیں، جے مقدر دے وچ پھیر کائے نہیں۔ اچا چا ٻول، جے مقدر دے وچ پھیر کائے نہیں، پندھ مدینے دا ڈھیر کائے نہیں۔ آپے ونڄاں تاں ونڄ نہیں سڳدا، جے سئیں سݙاوے تاں دیر کائے نہیں۔ جے سئیں سݙاوے تاں دیر کائے نہیں۔ نبی دا غلام، اساں تاں ایں واسطے آہدے ہیں تاکہ تیݙا ذوق دوبالا تھیوے۔ اساں ذوق دوبالا کرنے ہیں، تیݙوں منظوری تھی ونڄے تے کم بݨ ونڄے۔ قبلہ، کم بݨ ونڄے، تہاکوں اعتراض نہیں ہووݨا چاہیدا، نہ میکوں اعتراض ہووݨا چاہیدا ہے۔ تاں میں ایں واسطے آہدا پیاں، اڄ مل کے چا پڑھو، او کملی والے دے، کملی والے دے، او دربار دی ڳل کریے، کملی والے دے دربار دی ڳل کریے، بݨ ڄائے ڳل ساݙی، سرکار دی ڳل کریے، اوئے بݨ ڄائے ڳل ساݙی، سرکار دی ڳل کریے۔ بہرحال قبلہ غور فرماؤ، علامہ صاحب فرمائن واقعہ پورا فرماؤ، ڳالھ مکے نہ، قبلہ غور فرماؤ۔ حضرت یعلیٰ بن مرہ فرمیندے، نبی سئیں فرمائے، فرمایا، یعلیٰ بن مرہ جھولی وچھا، غور کر، جھولی وچھا۔ آپ آہدن بسترا کول نہ ہئی، میں جھولی وچھائی ہے، نبی سر انور میری جھولی وچ رکھے۔ حضور سر انور جھولی تے رکھے، حضور سم ڳئے۔ ہݨ میرے بھائی نذیر کوئی اٻاسیاں آندیاں ٻیٹھن تے اوکوں نندر یاد کیتی ٻیٹھی۔ ہݨ اوندے سمݨ the time تھی ڳئے تے ساݙے ونڄݨ the time تھی ڳئے۔ میں تاں ڳالھ مکاؤں تے پچھے جناب تہاکوں اجازت تے ساکوں رخصت۔ اچا چا آکھ سبحان اللہ۔ اچھا قبلہ غور فرماؤ۔ یعلیٰ بن مرہ فرمیندے، میں جھولی وچھائی ہے، نبی سر انور رکھے تے حضور سم ڳئے۔ او ملکو، خانو، امیرو، غریبو، نبی دے دیوانو، شمع رسالت دے پروانو، اوں صحابی دی عظمت توں قربان کیوں نہ ونڄو، جیں جھولی وچھائی ہوسی، جیندی جھولی وچ میرے پاک محمد سر رکھ تے سم ڳئے ہوسن۔ قبلہ حضور سر انور رکھے، حضور سم ڳئن، اور پاک نبی دے چہرے کوں ݙیہدا ٻیٹھے، غور کر، چہرے کوں ݙیہدا ٻیٹھے، نبی دیاں زلفاں کوں ݙیہدا ٻیٹھے، اے او زلفاں، اے او چہرہ۔ پڑھی جلاں۔ ذوق ہووے تاں ایویں، اگر اجازت ݙیو تاں ایویں سݨوائی جلاں۔ اے قبلہ کیڑھا چہرہ؟ غور کر۔ اے جناب والا کیڑھا چہرہ ہے؟ اے او چہرہ جیندے بارے اللہ دا قرآن آہدے۔ مالک فرمیندے، والضحیٰ اللہ سلامت رکھے۔ اچا اچا چا آکھ سبحان اللہ۔ فرمایا، والضحیٰ واللیل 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 والضحیٰ۔ واللیل اذا سجیٰ۔ اماں حلیمہ پچھا، اماں آمنہ پچھا اماں حلیمہ کوں، سݨا میݙا پتر سوہݨا ہے؟ تے حضور دا جیڑھا حسن نا، حضور دا حسن، حضور دے حسن دی خیرات اللہ نبیاں چ ونڈائی ہے تے اللہ مخلوق چ ونڈائی ہے۔ اچا اچا جاگ سبحان۔ نہ صرف حقیقت بات ہے، واللہ منبر رسول تے ٻیٹھاں، تیݙے میݙے نبی دے حسن دی خیرات خدا نبیاں چ ونڈائی ہے۔ انہاں نبیاں چوں اللہ یوسف کوں تھوڑی زیادہ چا ݙتی ہے۔ یوسف ݙاڈھا سوہݨا، ݙاڈھا سوہݨا، توجہ کر، ݙاڈھا سوہݨا۔ معراج دی رات جݙاں یوسف علیہ السلام ڳیا کھڑے نا سدرہ تے، سارے نبی اکٹھے تے سارے نبی یوسف کوں ݙیہدے کھڑے ہن۔ تے یوسف وی بݨ ٹھݨ تے ڳیا، الاؤ تاں سہی۔ یوسف وی بݨ ٹھݨ تے ڳیا کھڑا۔ تے سارے نبیاں دے نظراں یوسف تے ٹکیاں کھڑیاں ہن۔ جݙاں تیݙے میݙے نبی دی ذات اقدس آئن، جلے حضور آئن، سارے نبیاں دے نظراں یوسف علیہ السلام دے چہرے توں ہٹ ڳئن، کملی والے محمد دے چہرے تے لڳ ڳئے۔ تے خود یوسف وی موسیٰ کلیم اللہ دے مونڈھے تے ہتھ رکھ تے، ہک ہتھ کلیم دے مونڈھے تے ہا، ٻیا ہتھ روح اللہ دے مونڈھے تے ہا، ایویں نیویں پا تے خود موسیٰ علیہ السلام تے غور کر، خود یوسف علیہ السلام ایویں تکیندا کھڑا ہا تے آہدا کھڑا، میں سمجھدا ہم جو میں سوہݨا ہاں، میں سوہݨا ہاں، لیکن یوسف توں کجا، محمد کجا۔ یوسف توں کجا، محمد کجا۔ اتھائیں ساݙا بھائی ہے ظفر علی ظفر، شاعر اہل سنت، اونکوں خیال ہے، ناصر بھائی اونکوں خیال ہے، توں رمضان دا بھرا ہوسیں، ایویں نا؟ ہاں، او ہی تاں چپ کر تے ٻاہندے، توں ہی تاں ٻول ٻیٹھا۔ غور کر نبی دے غلام، توجہ فرماؤ۔ او جناب نبی دا غلام قلم چا تے آہدے، غور کر، آہدے معراج دی شب معراج دی شب اقصیٰ وچ، او جݙاں یوسف بݨ ٹھݨ آ ٻیٹھے۔ ݙے کنگھی اپݨیاں سوہݨیاں زلفاں کوں، اکھ دھار کجل دی پا ٻیٹھے۔ اوں سمجھے آیا مصر ٻیٹھا۔ اوئے ہن مصری ہتھ کٹوا ٻیٹھے، لڄپال ظفر اوئے جݙاں اقصیٰ آئے، منہ انگلی یوسف پا ٻیٹھے۔ اوئے منہ انگلی یوسف پا ٻیٹھے۔ تے ٻیا عاشق کھڑا اوں قلم چائی اے، قلم چا تے کیا آہدے؟ آہدے حسن بے مثال ویکھ کے مئی آمنہ دا لال ویکھ ڳئے، حسن بے مثال ویکھ کے آمنہ دا لال ویکھ کے، ہاں، آمنہ دا لال ویکھ۔ اچھا، بعض سرکار دا ذکر سݨ تے بعض لوگ اے جن عاشق اوندے بارے آہدے، او ملا بے ایمان نوں پیڑاں پے ڳئیاں، ملا بے ایمان جان نوں پیڑاں پے ڳئیاں۔ آقا دا میلاد ویکھ، آقا دا میلاد ویکھ کے، ہاں ویکھ کے، آقا دا میلاد ویکھ کے، او ویکھ کے، آقا دا میلاد ویکھ کے، حسن بے مثال ویکھ کے، حسن بے مثال ویکھ کے۔ اچھا قبلہ ہݨ ڳالھ سݨو، آخری ڳالھ تاں سݨواؤں، توجہ کریسو، آخری بات، بالکل مین آف the point, ول تاں ٹھیک ہے۔ اوئے ہݨ تاں ٻولو چا اچا سبحان اللہ۔ لکھ تھیوو، دل نال چا آکھو سبحان اللہ۔ ملک نذیر، ہک ڳالھ سݨ، تیݙا ایمان تازہ نہ تھیوے حدیث سݨ تے، ہک ڳالھ سݨ کے ایمان تازہ نہ تھیوے، مکرے نہ۔ ایمان تازہ نہ تھیوے، جیڑھے پیسے ݙتے نی چا گھن۔ بات تاں ٹھیک ہے نا؟ چلو میں تساں ہی جنہاں ݙتی ٻیٹھے ہو چا گھن۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ غور کریسو۔ اماں حلیمہ سعدیہ فرمیندی، حضور کوں میں جݙاں اماں آمنہ دے گھروں چا تے اپݨے گھر گھن آئی ہاں۔ ہݨ ٻولے اوہو جیکوں سوہݨے نال پیار ہے۔ توجہ میں ݙیو۔ اماں حلیمہ فرمیندی، حضور کوں چا تے گھر گھن آئی ہاں۔ تے عرب دے رواج دے مطابق، عرب دے رواج دے مطابق، او رواج عرب وچ ہئی تے ساݙے علاقے چ ہی ہے، جیڑھے اساں سرائیکی ملتانی ہے نا، اے بیبیاں ٻال ہوندا نا چھوٹا تے ٻال کوں ٻدھݨا ٻدھیندے۔ ٻدھݨا سمجھدے وے؟ سمجھدے وے؟ ݙو چار بندے کوں ماں ٻدھے، باقی لڳدے وی چھٹے ریہے۔ اوئے ٻولو تاں سہی، لکھ تھیوو۔ اے ݙیکھو نا، میں تاں ݙیکھو۔ اے ہوندا نا کپڑا ایویں، کپڑا۔ ملک نذیر، ݙیہدا ٻیٹھے نا، کپڑا ایویں بیبیاں تلے وچھا تے نا کپڑا۔ ایویں کپڑا ہوندے، کپڑا وچھا تے اتے ٻال کوں سما کے ہک ہتھ اتھے رکھ تے اتوں کپڑا ایں چا ولایا۔ ول ٻیا ہتھ اتے رکھ تے کپڑا ایں چا ولایا۔ ایویں نا، میرا چاچا سوچیندا ٻیٹھے لڳدے مول سے ٻال ٻدھیندا ریہے۔ میں ویسے پریکٹیکل کر تے سمجھیندا پیاں، غور کریسو۔ اچھا، اماں حلیمہ سعدیہ فرمیندی، اچھا، بس میں ہک مائی کنوں پچھیا، سیاݨی بی بی آئی، میرا بھیݨیں سݨدا ٻیٹھن، میں ہک مائی، ہک سیاݨی بی بی آئی، اوں میں پچھیا، میں کہ اماں تساں ٻدھݨا کیوں ٻدھیندے وے؟ اوں آکھیا مول صاحبا، ٻال کوں ٻدھݨا ایں واسطے ٻدھیندے، ٻال گھٹا ناپیا پیا ہوندے، تے ٻال سمدے نا اتاݨا، اتوں ول ہوائی چیزاں گزردن، تے ول ٻال ݙردن، تے ٻال کجا نوٹا پیا ہوندے، تے گھٹا وٹا پیا ہوندے، تے ٻال تصور کر پوندے جو میں اپݨی اماں دی جھولی اچ ستا پیاں۔ اچا اچا چا ٻولو۔ اماں دی جھولی ستا پیا۔ اچھا غور کرو۔ اماں حلیمہ فرمیندی، میں حضور کوں ٻدھݨا چا ٻدھے تے ٻدھݨا ٻدھ تے میں کمرے چ ڳئی ہاں۔ بڑی ایمان افروز ڳالھ۔ میں کمرے چ ڳئی ہاں، ٻاہر جو آئی ہاں، ݙٹھے ٻدھݨا کھلا پیا۔ اچا چا ٻول۔ میں ہک جاہ تے آکھیا، میں بندے کوں، میں کہ میاں ٻدھݨا سمجھدے ہو؟ انہاں کہ جی ہاں سمجھدے ہیں۔ چلو میں انہاں کوں آکھیا، ہک بندہ چپ کر تے پوری تقریر وچ ٻیٹھا رہیا، چپ کر تے۔ اچھا چپ کر تے نہ ٻولیا اس نے۔ نہ تے واللہ حقیقت نہ ٻولیا۔ تقریر مک ڳئی تے میکوں سݙ تے پہلے مول صاحب کھانا در میکوں ڳلکڑی دا پا چا، میں کہ سبحان اللہ او سائیں۔ ڳلکڑی پا تے ملا، میکوں آہدے مول صاحب کتھوں آئے؟ میں کہ بستی ملوک چوں آیاں۔ اچھا مول صاحب دل خوش کیتے، قرآن سݨوائے وی، نبی دا فرمان سݨوائے وی، دل خوش تھئے۔ میں کہ چاچا تائیں میرا دل خوش کیتے۔ اب میں کہ میں تقریر ݙٹھی رکھے تیکوں، نیوے جو منہ پھرکایا، لڳدے تیری کہیں ٻوتھی ٻدھ ٻلہائی آئی۔ میکوں آہدے مول صاحب میری مجبوری ہے، میں کہیں آکھے مول صاحب میری مجبوری ہے، میں منہ وچ ٻیڑا رکھی ٻیٹھاں۔ میں کہ ٻیڑا رکھی ٻیٹھاں۔ اچھا، میں ہک وجہ میں پچھے، میں کہ وے ماں ٻدھݨا ٻدھیندی ہے، توں اوں والے نے ٻولیا۔ ٻیا اوندا نال سنگتی کھڑا ہوا کہ مول صاحب اشدا اے سچا، اینکوں ماں رسے نال ٻدھی رکھے۔ ٻیاں کوں ݙاکے ٻدھیندے نا کپڑے نال، اینکوں آکھے ماں رسے نال ٻدھی رکھے۔ اچھا، میں کہ چلو شکر ہے، من تاں ڳئے نا جو ماں ٻدھا تاں ہے۔ اچھا غور کر، اماں حلیمہ سعدیہ فرمیندی ہے، میں حضور کوں ٻدھݨا ٻدھ تے ڳئی ہاں، میں کمرے چ ٻاہر جو آئی ہاں، ٻدھݨا کھلا پیا۔ اچا اچا آکھ سبحان اللہ۔ سݨ ایمان تازہ کر۔ اماں حلیمہ فرمیندی، میکوں شک تاں پہلے ہی ہئی، میں کہ کہیں کھولیا ہوسی۔ اماں آہدی ول میں آ تے ݙو پکیاں ڳنڈھیں چا ݙتن۔ اے پیراں آلے پاسوں پکیاں ڳنڈھیں میں ݙے تے، اماں حلیمہ سعدیہ فرمیندی، میں دروازے دے پچھوں لک تے کھڑ ڳئی۔ ابا میں توں ݙیکھ، میں توں ݙیکھ۔ بھائی نذیر ذرا میں توں ݙیکھ۔ چھوڑی ایں لالے دی ڳالھ ہک منٹ، میں سوہݨا بھائی۔ اچھا، اماں حلیمہ فرمیندی، میں دروازے دے پچھوں لک تے کھڑ ڳئی تے حضور پن ستے تے خرامے خرامے، دھیمے دھیمے، سلو سلو آپ خراٹے گھندے پن۔ ویسے مسئلہ ہے، ہولے ہولے خراٹے مارݨا نبی سئیں دی سنت ہے۔ ہولے ہولے خراٹے مارݨا نبی سئیں دی سنت ہے۔ اے نہ جو بندہ ستا پکی تے پیا ہووے، آواز تے پئی آوے۔ ہاں۔ اے نہیں، ہولے ہولے خراٹے حضور دی سنت ہے۔ اماں آہدی حضور پن ستے، اماں حلیمہ فرمیندی، میں ݙٹھے حضور ہولے ہولے کروٹ بدلیے ایں، ول بدلیے ایں۔ صدقے و صدقے۔ اڄ تاں میرا جملہ تہاݙے اتوں ایویں لنگھ ڳئے جیویں فریدی the catch لنگھ ڳئے۔ ہیں؟ پچھلی رات حقیقت ہے، جنہاں لوکاں میچ ݙٹھے، ٹی وی تے ݙیہدے رہ ڳئے جو فلاں جا تے فلاں بندے کوں میچ ݙیہدے دورہ پئے ڳئے۔ فلاں کوں، ٹھیک ہے، عزت دا معاملہ ہا، لیکن الحمدللہ شودے کیا کرن، انہاں تاں اپݨی کوشش کیتی ہے۔ اوئے اپݨی کوشش تاں انہاں کیتی ہے نا ٹیم نے۔ بہرحال اڳوں عزت او میرے مالک دے ہتھ تے، ہار جیت تاں ہوندی ہے نا ہر معاملے وچ۔ اللہ تعالیٰ میاں انہاں کوں مزید ترقی ݙیوے۔ آمین آکھو چا۔ اے ساݙے ملک دی عزت دا معاملہ ہے۔ اچھا غور کریسو، میں پیا آہدم، حضور پن ستے، اماں حلیمہ فرمیندی، حضور کروٹ بدلیے ایں، ول بدلیے ایں۔ اماں آہدی ݙوہیں ڳنڈھیں کھول تے ایٻا کپڑا ایں، ایٻا کپڑا ایں، میں حیران، میں کہوں کہیں کنوں ودی پچھاں۔ اماں آہدی ایہا ڳالھ میں دل اچ رکھی ہے۔ میں کہ جݙاں پاک محمد وݙا تھیسی، میݙے ویڑھے وچ ٹرسی، اللہ دے حکم نال کلام کریسی، ایہا ڳالھ ہی محمد کنوں پچھساں۔ اماں آہدی ایہا ڳالھ میں ہی پاک محمد کنوں پچھساں۔ ہݨ غور کر، اوں اماں دا عقیدہ ݙیکھ۔ حضور دی عمر تھی ڳئی 6 سال۔ کتی؟ ٻولو ٻولو، کتی؟ اچا ٻولو، کتی؟ اچھا، نبی سنو، وݙی بات ہے، حضور دی عمر ہئی 3 مہینے، میرا پاک نبی دیوار کوں پکڑ تے ٹردا۔ حضور دیوار کوں پکڑ تے۔ نبی سئیں دی عمر تھئی ہے 4 مہینے۔ کتنی؟ 4 مہینے۔ حضور پوری توانائی، پوری قوت دے نال آپ ٹردے ہن۔ اماں حلیمہ فرمیندی ہے، نبی سئیں دی عمر شریف تھی ڳئی 8 مہینے، پوری ضمناً، غور کر، ذمہ داری نال عرض بیٹھا کرݨا۔ نبی دی عمر تھئی 8 مہینے، حضور طائف دے بازار، طائف دے محلے، ڳلیاں، طائف دے میداناں وچ عرب دے ٻالاں نال تیر اندازی دا مقابلہ کریندے ہن تے سارے کنوں جت ویندے ہن۔ کتنی عمر ہئی؟ اوئے 8 مہینے وے۔ کتی مہینے؟ 8 مہینے۔ اللہ دی قسم، ݙیکھو، you are my judge، نبی دے غلام ٻیٹھو، فیصلہ تہاݙے ہتھ وچ، ایمان نال ݙساؤ۔ ساݙا ٻال مہینے دا ہووے، سال دا ہووے، 1.5 سال دا ٻال، صحیح معنی ابے کوں ابا نہیں سݙ سڳدا، اماں کوں اماں نہیں سݙیندا، روٹی کوں کوکی نہیں سݙیندا، پاݨی کوں شاݨی، الاؤ تاں سہی۔ سݙیندے کائنا۔ نبی علیہ السلام دی عظمت ݙیکھ، حضور دا مقام، حضور دی شان ݙیکھ۔ 8 مہینے دی عمر میرا نبی عرب دے ٻال نال تیر اندازی دا مقابلہ۔ اچھا، حضور دی عمر تھی ڳئی 6 سال، غور کر، 6 سال۔ ہک ݙینہہ حضور کھڑن، اماں پکڑ تے حضور کوں پتھر تے ٻلہائے۔ توجہ مینوں کر، بالکل ہݨ ایویں 1.5 منٹ وچ ڳالھ مکدی پئی ہے، توجہ کریسو۔ توجہ ہے؟ اچا چا الاؤ۔ غور کریسو۔ اماں حلیمہ فرمیندی، حضور کوں پکڑ تے میں پتھر تے ٻلہائے۔ نبی سئیں کوں اماں پتھر تے ٻلہا کے پاݨی بھریا پیا، حضور کوں دھوائے۔ نبی سئیں کوں دھوائے اماں، حضور کوں دھوائے، ول تیل لائے، ول سرمہ پوائے، ول کنگھی ݙتی ہے، ول نواں جوڑا سیتا پیا، چولا سیتا پیا، میرے پاک نبی کوں اماں او پوائے۔ اے خدا دی قسم، نبی دے غلام، تصور دی دنیا تھوڑا ونڄ تے ݙیکھ تاں سہی۔ اوئے او اماں دے مقدر توں قربان نہ ونڄو جیڑھی ماء محمد کوں دھویندی ٻیٹھی ہئی۔ ہائے ہائے۔ میرے پاک نبی کوں دھویندی ٻیٹھی ہے۔ اماں دھوائے، نوائے، تیل لائے، سرمہ پوائے، کنگھی ݙتی ہے۔ میرے پاک نبی کوں نواں جوڑا پوائے۔ اوئے نبی تاں اونویں ݙاڈھا سوہݨا ہا، جݙاں اماں حلیمہ دھوا نوا کھڑایا ہوسی۔ اوئے مل تے آکھو، چاندری ݙیکھ تے میرے محمد کوں شرمایا ہوسی۔ چاندری ݙیکھ تے شرمایا۔ غور کر۔ اماں حلیمہ فرمیندی، حضور دھا تے آپ ایویں چپ کر تے آ تے میری جھولی چ ٻہہ ڳئے۔ سکی اماں تاں مکے وچ آ۔ اے او اماں ہے جئیں اماں ݙدھ پلائے۔ ابا ہا کائنا، ابے دا وصال تھی ڳیا آپ دی ولادت توں پہلے۔ کریم آقا اماں دی جھولی چ آ تے ٻہہ ڳئے۔ اماں آہدی، حضور جھولی چ ٻیٹھن، میݙے سینے نال ایویں سر لائے نے، سر انور لڳے میݙے سینے نال، سینے چ کھڑا دل، غور کر، سینے چ کھڑا دل، دل چ پئی ہے ٹھنڈ، او ٹھنڈ جو پئی ہے، دل والی ڳالھ زبان تے آ ڳئی ہے۔ او بچپن والی ڳالھ، ملک نذیر غور کر، بچپن والی ڳالھ یاد آ ڳئی ہے، زبان تے آئی ہے۔ اماں ٻول پئی، بیٹا محمد صلی اللہ علیہ وسلم۔ ہولے ہولے ننھی زبان، جی میری اماں، جی میری اماں، جی میری اماں۔ اوئے اماں، تیݙے مقدر توں قربان ونڄاں، اماں تیݙے نصیباں توں قربان ونڄاں، میݙا پاک محمد تیݙے اڳوں ٻیٹھا کریندے، جی میری اماں۔ رسول ٻیٹھا فرمیندے، جی میری اماں۔ بیٹا، ہک ڳالھ پچھدی ہاں۔ اماں، ہک کیوں پچھدی؟ ہزاراں پچھ، میں محمد آیا ای ݙساواں نا؟ میں محمد آیا ای ݙساواں نا؟ اماں پچھو۔ ہݨ غور کر، ڳالھ مک ڳئی، ادھے منٹ دی ڳالھ، توجہ کر۔ بیٹا، جݙاں میں تیکوں اماں آمنہ دے ویڑھے چوں چا تے اپݨے گھر گھن آئی ہم، تہاݙا بالکل بچپن ہئی، تے میں گھر گھن آئی ہم، اتھوں دے رواج دے مطابق تیکوں میں ٻدھیا ٻدھݨا۔ غور کر، میں ٻدھیا ٻدھݨا، ٻدھݨا ٻدھ تے میں ڳئی ہم، ول آئی ہم، ٻدھݨا کھلا پیا ہا۔ سوہݨا نبی، ول میں آ تے ݙو پکیاں ڳنڈھی ݙے تے دروازے دے پچھوں لک تے ݙٹھم۔ تساں ہولے ہولے کروٹ بدلی، ایں بدلی تاں اے ٻی ڳنڈھ کھل ڳئی، ایں بدلی تاں اے ٻی ڳنڈھ کھل ڳئی۔ سوہݨا نبی، اوہا ڳالھ میں دل تے رکھی ودی ہاں، میں کہیں کوں نہیں پچھی۔ میں کہ تہاݙے کولوں پچھساں، اڄ ایہو حال تاں ݙیوا، او ڳنڈھیں کیوں کھل ڳیاں ہن؟ ٻال تاں ایویں نہیں کریندے، تساں کیوں کیتا؟ ٻال تاں ایویں نہیں کریندے، تساں کیویں کیتا؟ سݨ، نبی ٻیٹھے اماں دی جھولی اچ، ادب والا نبی اٹھی تے زمین تے کھڑ ڳئے۔ نبی قدم رکھن زمین تے، توجہ، نبی قدم رکھن زمین تے، میرے رسول اٹھی تے اپݨی اماں دا متھا چمے۔ ہائے، ہائے، ہائے۔ نبی اٹھی تے اپݨی اماں دا متھا چمے، متھا چم تے میرے رسول مسکرا تے فرمائے، ہݨ قید کر اے جملہ، قید کر، جو لے گیا سو لے گیا، جو رہ گیا سو رہ گیا۔ اپݨے مقدر نصیب دے اتے ماݨ کر، غور کر ایں جملے کوں۔ میرا بیبیاں، ماواں، میرا بھیݨیں، تساں ایں جملے کوں غور نال سݨ۔ میرا رسول مسکرا تے فرمیندے، فرمائے، اماں، تیکوں پتہ کائنی، میں تاں ٻدھیں کوں چھڑواوݨ والا نبی ہاں، توں میں محمد کوں تاں ٻدھیندی ہاویں۔ ہائے، ہائے۔ ہائے، ہائے۔ اماں، میں تاں ٻدھیں کوں چھڑواوݨ والا نبی ہاں۔ میں ٻدھیں کوں چھڑواوݨ والا نبی ہاں، توں میں محمد کوں تاں ٻدھیندی ہاویں۔ اماں، میں ٻدھیں کوں چھڑواوݨ آیاں، میں تاں روندیں کوں رہاوݨ آیاں، میں اڄڑیں کوں وساوݨ آیاں۔ اماں، کائنات اچ جیندا کوئی کائنی، میں تاں اونکوں ڳل الاؤ تاں سہی۔ میں اونکوں ڳل لاوݨ آیاں۔ اماں عائشہ ٻیٹھن ہک ݙینہہ، حضور اماں عائشہ دی جھولی اچ سر رکھی ٻیٹھن۔ اماں عائشہ آہدی ہے، سوہݨا نبی، یا رسول اللہ، آقا، کریم آقا، ہک عرض ہے۔ میرے رسول فرمائے، جی حمیرا، ݙسا کیا ہے؟ آہدی، سوہݨا، جیڑھے ٻال بچپن اچ مر ویندن، او ٻال قیامت ݙینہہ، میرے رسول فرمائے، فکر نہ کرو، او ٻال قیامت ݙینہہ پیو ماء دی شفاعت کریسن۔ اماں عائشہ آہدی، آقا، جیڑھے ٻال پیٹ اچ مر ونڄن؟ میرے نبی فرمائے، او ٻال ہی قیامت ݙینہہ پیو ماء دی شفاعت کریسن، پیو ماء دی شفاعت دا ذریعہ بݨسن۔ اماں عائشہ دے اکھیں چوں ہنجوں آئن۔ رسول فرمائے، حمیرا، رنی کیوں ہیں؟ آہدی، سوہݨا، ول جیندی اولاد ہی نہ ہووے۔ میرے رسول فرمائے، او ول فکر نہ کرے، درد مندیں دا درمل بݨ وینداں۔ او جیندا کوئی نہ ہووے، اونکوں میں محمد ڳل لینداں۔ تے بہرحال نبی دے غلامو، مکدی ڳل مکائی اے۔ تے آخر میں پیا آہداں، گھر جو ونڄو، تہاݙے کولوں کوئی پچھے ڳئے جو ہاوے مولوی حبیب الرحمن جو آیا، تساں کیا یاد کر رہے ہو؟ میں تاں تساں آکھو جو مولوی حبیب الرحمن بستی ملوک چوں آئے، اور بھائی نذیر سروائے، بھائی رمضان دی معرفت آئے، اور قاری ناصر صاحب ٻیٹھے ہن، مولانا غلام حیدر صاحب، باقی حضرات، ساریں دی موجودگی وچ ساکوں مولوی حبیب الرحمن ایہو یاد کروا ڳئے۔ او آ ڳئے، تہاݙے کولوں کوئی جو پچھے، تساں کیا یاد کر رہے ہو، کیا سݨ رہے ہو؟ تساں آکھو، میاں ٻئی تاں کوئی ساکوں یاد کائنی، لیکن اے یاد ہے۔ او ول ول آہدا ٻیٹھا، او کملی والے دے، کملی والے دے، اوئے دربار دی ڳل کریے، کملی والے دے، اوئے دربار دی ڳل کریے، بݨ ڄائے، بݨ ڄائے، بݨ ڄائے، بݨ ڄائے، ٻولو، بݨ ڄائے، بݨ ڄائے ڳل ساݙی، اوئے سرکار دی ڳل کریے، اوئے بݨ ڄائے ڳل ساݙی، سرکار دی ڳل کریے۔ اللہ قرآن وچ فرمائے، فرمائے، ورفعنا لک ذکرک، فرمائے، محبوبا، اساں تہاݙے ذکر کوں تہاݙے واسطے بلند کر چھوڑے۔ رب فرمیندے، تہاݙے ذکر کوں تہاݙے واسطے اساں بلند کیتے۔ محبوبا، اتنا بلند کیتے، مٹاوݨ والا آپ مٹ ویسی، لیکن تیرا ذکر نہ مٹا سڳسی۔ محبوبا، تیرا ذکر اے تے ایجھا بلند کیتے می، قیامت قائم تھی ویسی۔ میرا ناں گھنݨ والے مٹ ویسن، میرا ناں گھنݨ والا کوئی نہ ہوسی۔ محبوبا، تیرا ذکر ایݙا بلند کیتے می جو تیرا ذکر کرݨ والا میں رب موجود ہوساں۔ اے معذور ہے، محتاج وی ہے، معذور ہی، غریب وی ہے، پیو کائنس، ماء کائنس، حقیقت ہے، نہ کوئی بھرا، نہ کوئی سکا چاچا، معذور ہی ہے۔ تے اے جڑے ٻیٹھے وے نا، چلو اوویں نعت خواناں دی باقی حضرات دی خدمت کیتی وے، اللہ جزا خیر ݙیوے۔ اے معذور بندے دی تھوڑی زیادہ، بلکہ زیادہ توں زیادہ خدمت کریسو، اللہ تہاکوں جزا ݙیسی۔ میرا بھیݨیں ماواں سݨیاں ٻیٹھے وے، ایجھے معذور دی خدمت کرݨ نال خدا مراداں پوریاں کریندے۔ خدا دل دے ارادے پورے کر ݙیندے، اللہ رزق وچ برکت پا ݙیندے۔ محتاج ہے، ایویں ہک آیت قرآن دی جا پڑھ ݙے، سارے دوست ایویں زیادہ توں زیادہ خدمت کرو، اللہ جزائے خیر عطا فرمائے۔ غور کرو، اے تاں پہلی تاں اے نا کہ او جھولی اچ وچھائے، جھولی وچھائیے، حضور سر انور رکھے، اور میں ݙٹھے ہک درخت کھڑا، درخت وادی دے ٻئے کنارے تے، درخت حرکت وچ آئے، ہلے جلے، آخر کار ݙٹھے درخت ایویں ٹردا آندا ہا جیویں انسان ٹردے۔ درخت ایویں ٹر تے حضور دی بارگاہ چ آئے، اوں آ تے درخت پترے جھکائن، اپݨیاں لڑیاں جھکائن، شاخاں جھکائن، اوں آ تے حضور تے سلام پڑھے، ول واپس لڳ ڳئے، اپݨی جا تے ونڄ تے کھڑ ڳئے۔ یعلیٰ بن مرہ فرمیندے، میں کہ حضور اٹھیسن تے آپ کوں حال ݙیساں، آپ کوں عرض کریساں۔ نبی سئیں بیدار تھئن، جاڳن۔ یعلیٰ بن مرہ آہدے میں عرض کیتی، آقا، سامݨے والا درخت ݙٹھے وے؟ نبی سئیں فرمایا، ہاں ݙٹھے۔ آقا، تہاکوں نندر ہئی، ستے پیا وے، اے تہاݙے کول ٹر تے آئے، ایں آ تے لڑیاں جھکائن، شاخاں جھکائن، سلام کیتے، ول واپس جگہ تے لڳا ڳئے۔ نبی سئیں کھل پن، مسکرا پن، تبسم فرمائے۔ حضور فرمایا، توں کیا سمجھدیں، میں محمد کوں پتہ کائنی؟ آقا، تہاکوں نندر ہئی۔ فرمایا، واللہ میکوں اوندی عزت دی قسم ہے جیندے قبضہ قدرت وچ میں محمد دی جان ہے، میں محمد ایکوں آندا ہی ݙٹھے، میں ایکوں ویندا ہی ݙٹھے۔ آقا، تہاکوں تاں نندر ہئی۔ نبی سئیں فرمائے، میں محمد دا اکھیں ستا پیا ہن، میں محمد دا دل جاڳدا پیا۔ اے ݙوجھی ہے سی۔ تریجھی بات تے اساں اڳاں ڳئے ہیں، ہک مئی ٻال کوں چا تے آ ڳئی ہے، ٻال کوں چا تے۔ آہدی، سوہݨا نبی، مہربانی فرماؤ، میݙے ٻال کوں مرگی ہے، تکلیف ہے، دم کرو۔ نبی سئیں ٻال دے نک کنوں پکڑے۔ حضور ہک روایت تے نبی سئیں نک کنوں پکڑے، نک کنوں پکڑ تے نبی سئیں سورۃ فاتحہ، الحمد شریف پڑھی ہے، الحمد شریف ولا الضالین تک پڑھ کے میرے رسول دم کیتے، حضور دا پھوک مارݨ ہا، ٻال دی مرگی ختم تھی ڳئی ہے، تکلیف مک ڳئی ہے، ٻال بالکل ٹھیک ٹھاک تھی ڳئے۔ یعلیٰ بن مرہ آہدے اساں واپس جو آئے ہیں، اوہا مئی ہک ٻکری چئی کھڑی، نبی سئیں کوں آہدی، سوہݨا نذرانہ قبول کرو۔ سوہݨا نذرانہ قبول کرو۔ میرے کریم آقا، ارے مسئلہ ہے، گھر چ کہیں ٻال کوں تکلیف ہوندی ہے، تھوڑی ٻہوں تکلیف تھی ویندی ہے۔ میرا بیبیاں، ماواں، بھیݨیں سݨنے ٻیٹھے وے، اے یاد رکھو، سورۃ فاتحہ شریف اول آخر درود شریف چ پڑھیا، سورۃ فاتحہ شریف جیڑھی ہے نا، اے بڑی عظمت والی سورت ہی وے، اور ایندے چ ہزاراں نہیں، لکھاں بیماریاں دی جناب والا شفا ہے ایں سورۃ فاتحہ دے وچ۔ ایہا سورۃ فاتحہ پڑھ تے، پاݨی اتے دم کر تے، آپ ہی پیتا چا، ٻالاں کوں پلایا چا۔